በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ንምክትታል ጊዜኹምን ስራሕኩምን ዕረፍትኹምን አወሃሂድኩም ተዳሊኹም ዘለኹም እቲ አበሳናን በደልናን ከይጸብጸበ በብዝሒ ምሕረቱ ጠሚቱ ክሳብ ሰዓት ዝብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ኣብ ዝርያ መቅደሱ ክንራኸብ ዝረዳእና ዝደገፈና ልዑለ ባህሪ ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና የብፅሓዮ። ንኩልኹም ነቶም አገልግሎት ቤተ ክርስቲያን ብኣንቃ ኣድዎን ብጥብኣትን ትሳተፍዎ ዘለኹም ከዓ እቲ ብሕቡእ ዝርኢ እግዚአብሔር እሴተ ጻድቃን ኣስበ ትሑታን ይኽፈልኩም ትብል ቅድስቲ ቤተ ክርስቲያን። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ህያው ቃሉ ንጉባኤ ዝኸውን ንዓይውን ዝኸውን ኣብ አንደበተይ ከንብር ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኩልና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጥቕጥቕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቓድ ይኹነልና። ብረድኤት እግዚአብሔር ሒዝናዮ ዝጸናሕና አርእስቲ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 119 ቁፅሪ 62 ስለ ጽድቂ ፍርድኻ ከመስግነካ ፍርቂ ለይቲ እትንስኤ ዝብል እዩ። ሎሚ ከም ፍቓድ እግዚአብሔር እንሪኦ ኣብዚ ምዕራፍ ዝኮይኑ ካብ ቁፅሪ 69 ክሳብ 176 ዘሎ ታው ብሂል ትጉህ እግዚአብሔር። ታው ማለት እግዚአብሔር ትጉህ እዩ። እግዚአብሔር ዘይድቅስ ዘይታኸስ ዘይርስዕ ዘይርሕቕ ዘይጭክን ሕያዋይ ጓሳ ከምብልየን ዓይኒ ዝጓስ ዝዕቅብ ኣምላኽ እዩ ዝብል ሓለዋ እግዚአብሔር ከመይ ከም ዝኾነ ዝገልጽ ነዚ ኢና ክንርኢ ደጊመ ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እምሕፀን። ኣብዚ ምዕራፍ እዚ ታው ብሂል ትጉህ እግዚአብሔር ኣብ ቁፅሪ 69 ወእግዚአብሔር ኣውያተይ ስማዕ ኣውያተይ ኣብ ቅድሜኻ ይብፃሕ ከም ቃልካ ሕያው ግበረኒ ምህልላይ ኣብ ቅድሜኻ ይብፃሕ ከም ቃልካ ደግፈኒ ስርዓታትካ ምሂርካኒ ኢኻ እሞ ከናፈረይ ምስጋናኻ ኸፈልፍላየን ኩሉ ትእዛዛትካ ጽድቂ እሞ ልሳነይ ንቓልካ ክትነግር እያ ትእዛዛትካ ሓርየ እሞ ኢድካ ረድኤተይ ትኹን ጎይታየ መድሓንካ ናፍቕ ኣለኹ ሕግኻ እውን ደስታ እዩ ንነብሰይ ህያው ግበራ ንሳ ከዓ ክተመስግነካ እያ ፍርድታትካ እውን ይርዳእኒ ከም ጥፍዕቲ በጊዕ ተባረርኩ ትእዛዛትካ ይረስዓኹን እሞ ነባርያኻ ድለዮ ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን። ታው ብሂል ትጉህ እግዚአብሔር እዩ። እዚ ኸነንብቦ ዝጸናሕና ንምስትንታኑ ክጥዕመና ቀዳማይ ብምህልላን ኣውያትን ዝተሰነየ ጸሎትን ውሳኔታትን ናይ ዳዊት ኢና ክንርኢ። ብምህልላን ኣውያትን ዝተሰነየ ጸሎትን ውሳኔታትን እቲ ካልኣይ ዝተገብረሉ ውዕለት እግዚአብሔርን ምስጋንኡን ልበ ኣምላኽ ዳዊት ነቲ እግዚአብሔር ዝገበረሉ ነገር ኩሉ ግዜ ይዝክር ነቲ ዝረስዖ እውን ከይተረፈ ንጌጋታቱ ዝፈልጥ የለን እሞ ምስ ባርያኻ ፍርዲ ኣይትእቶ ካብቲ ተሰዊርኒ ዘሎ ንጽሓኒ እናበለ ይጽሊ። ሳልሳይ ባህሪ እግዚአብሔርን ምስክርነቱን እግዚአብሔር እንታዋይ ምዃኑ ምፍላጥ እግዚአብሔር መሓሪ ምዃኑ ምፍላጥ እግዚአብሔር ጸጋዊ ምዃኑ ምፍላጥ እግዚአብሔር መጋቢ ምዃኑ ምፍላጥ እግዚአብሔር ተበጃዊ ምዃኑ ምፍራድ እግዚአብሔር ፈራዲ ምዃኑ ምፍላጥ ባህሪ እግዚአብሔር ምፍላጥ ኣገዳሲ ስለ ዝኾነ ምክንያቱ ንኸመይ ዝመሰለ ኣምላኽ ኢና ነምልኽ እቲ ነምልኾ ኣምላኽ መን እዩ ባህርያቱ እንታይ ምፍላጥ ኣገዳሲ ስለ ዝኾነ ህዝበይ ሰኣን ፍልጠት እውን እጠፍእ ኣሎ ስለ ዝብል ባህሪ እግዚአብሔርን ምስክርናቱን ራብዓይ ናይ መወዳእታን ከዓ ሓጢኣቱን ህልው ኩነታቱን እዩ። ብዙሕ ግዜ ክንጽሊ ከለና ብመረረት ኣምላኽ እንታይ ገረካ እዚ ዘይትገብረለይ ኢኻ ትብል ልበ ኣምላኽ ዳዊት ግን መጀመርያ ሓጢኣቱ ኢና እግዚአብሔር ዘቕርብ ኣነ እዚ ዝገበርኩ እየ ስለዚ ስለ ስምካ ስለ ጽድቂ ኻይልካ ከዓ መሓረኒ ይብል። ከም ፍቓድ እግዚአብሔር ኣብዘን 4 ነጥብታት ኢና ከነስተንትን ደጊመ ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እምሕፀን። ታው ብሂል ትጉህ እግዚአብሔር እግዚአብሔር ትጉህ እዩ። እግዚአብሔር ببهري تجوه كم تنحنا
دقاي كسدنا دقاس كي مسوسدنا قال نجر كي غدلنا قال نجر كي نخون ان حتى እግዚአብሔር ከሙ አይኮነኒ እግዚአብሔር ትግሃት ናይ ባህሪ ኣብታ ናይ ሓለዋ ጸሎት ወይ ናይ መድያብ ጸሎት ንብላ 121 ልበ ኣምላኽ ዳዊት እንታይ ዝብል ኣይዒንተይ ናበኽራነ ልዕል ኣለኹ ረድኤተይ ካበይ ዝመጸኒ ረድኤተይ ሲ ካብ ሰማይን ምድርን ዝገበረ እግዚአብሔር ይዝመጸኒ ንሱ ንእግርኻ ያሰናኸልን ሓላዊኻ ኣይታኸስን እነሆትን እስራኤል ዝሕሉ ኣይድቅስን ኣይታኸስን زيت دقس غويتا تغو حلاوينا نابلنا كنزمر كنمسجن بتخريستيان تمهرنا خاخومي እግዚአብሔር حلاوي خا እግዚአብሔር አበማኒቲ ኢድካ ጸላል ካይ ፀሐይ ማዓልቲ ወርሑም ብለይታይ ኮቃካኒው እግዚአብሔር ካብ ከይ ዘበለ خحلوካ ንነብስኻውን ከሕልዋይ እግዚአብሔር ካብ ሕጅ ንዘለዓለም መጻእካን ምእታውካን ከሕሊ ሰብ ሎሚ ከረዳካ ጽባህ ከፈለየካ ሎሚ ከረዳካ ጽባህ ከጎዳካ ይኽእል ኢሉ እግዚአብሔር ግን ካብ ሕጅ ንዘለዓለም ኢሉ ምእታውካን መጻእካን አበይና ዘለና ኣብታ ትጉህ እግዚአብሔር ታው ቢሂል ትጉህ እግዚአብሔር ዘይድቅስ እግዚአብሔር ዘይታኸስ እግዚአብሔር ዘይርህቅ እግዚአብሔር ዘይርስዕ መዃኑ ያ ተስተንትን ማለት እዩ بدحريو اتقدميتي بمهللان اوياتن زتسني صلوتن وسانيتاتن عبد سوسان شعتن 170 نزي استنتنا قميتلو 169 وእግዚአብሔር اوياتي اب قرميخا يبصح كم قالكا اامرو حبنيل قدم مصلايو قدم موايو قدم مقعرو كم فقاد እግዚአብሔር ኣብ ቅድሚ እግዚአብሔር ጋዓረይ በخያተይ ምህልላይ ኣብ ቅድሚ እግዚአብሔር ከም ዝዓርግ ገይረድ የዝበክ ዘሎ ከም ዝዓርግ ገይረድ የዝምህለል ዘለዎ ኢሉ ንሰን ነብሰ ሓቲቱ ከም ቃልካ ኣእምሮ ሃበን ከም ዛ ዓይነት ጸሎት ሓሳብ ክመጽኻ ካብ እግዚአብሔር ኣእምሮ ምስተውዓል እንደዘይድሂብካ ከበጽሕ ስለዘይክእል ኣውያተይ ኣብ ቅድሚኻ ክበጽሕ ኣብ ቅድሚኻ ዝበጽሕ ኣውያት ከውን ተኾይነ كم قالك أأمره هبني أب قصري 170 مهللاي أبكر ميخايب صح كم قالك دقفني يمهلل الله تمهلي لي تخون كازي سمع خان زي كونس مهللاي أبكر ميخا يبصح كم قالك دقفني أب قصري 73 تأزازاتك حريه يمو إدك رديئتي تخوني ስለዚህ ረድኤት እግዚአብሔር ኢድ እግዚአብሔር ረድኤትና ክትከውን ምርጫና እንታይ ክኸውን ከም ዘለዎ ትእዛዛትካ ሃሪ ኣለኹ እዚ እቲ ምስትህልው ኩነታቱ ዝተተሓዘ ጸሎት እዩ ኢድካ ረድኤተይ ትኹን ኣብ ቁጽሪ 175 ንነፍሰይ ህያው ግበራ ንስኻ ከተመስገነካያ ፍርድታትካውን ይርዳኣኒ ብህይወት ምንባርን ሙማትን ምስሞት ስጋ ዝተሓዘ ይኮነስ مسنا مقبارنا ملخون زتتحاس لزخونه ننبسي هياو قبرا نابلا أبقى المكزابير مهلل نساخا أخذ مسقنا كايا هياو زبهال كا أبناي مسقانا هيوات زنبرن إكزابير زمسقن نزخا مزمسلخا فردتات كاوني رئني لو إكزابير كا بفردي بفتحيت أموتو يتخال عيتز تقبر اللو علات إكزابيرن مسقانون أب قصري 71 انتا يزبل سعر عاتات كامهير كاني خمو كنافري مسغاناخا خفلفلين انتا يتماهيرو بنا داوي بزعبا املاخ مني مهيرو بزعبا غينات بزعبا تهدرنا بزعبا محرات بزعبا فقري نداويت من مهيرو سرعتات كامهير كاني خاي ثالثاي بحر እግዚአብሔር ምስክርነትን بحر እግዚአብሔር مفلات نايت نملخ املاخ نملخ أملاخ سي مني سلازم تعيزبل أب قطر 7 كلتن كل تأزازاتك حقي إحنا نملخه كل تأزازاتك حقي كتفلتوا عليهم حق خاء حراخ توصاكم يعني أنا مجدن حقن هوتني بجكاي حدو كانوا بابو زمسي الله سلازم كل تأزازاتك صدقي له ما لساني نقالك نقر يا እግዚአብሔር قبروا زبلنا آية قبروا زبلنا كل تأزازاتي كل خاء ندحنتنا نبرختنا نمبر
نزخون زغود أيكونن تأزاز إغزابير سلازي خاي كل تأزازاتك صدقيلو حقيو زي لوت زي كيري رابعي ناي موداتان كفالكا حاتياتون هلو كنتاتون أب قصري 774 قويتاي مدحان كان فقال له حق خاون دستاي إيوي حق خا مدحان كان فقال له حق خاون دستاي إيوي قصري 76 كم تفئ تبقيع تبارركو تأزازكا أيرسع خنمو نباريخا دليو كم تفئ تبقيع تبارركو كاب إغزابير كفلينها إغزابير كرحقنا زخيل حاتياتي ودكاتي أبسائي إذ النازكرة كاب إغزابير انتاي كم زفليو كاب إغزابير انتاي كم زرحقو ناب إغزابير كم اللستخوينو انتاي كقبرالو تأزازات كايرسعهن تملس أمو خملسكمي سلازبلا تأزازات كايرسعهن سلاز انتاي قبر نباريخا دليوين إغزابير بقيعت فيو نفست فيو زدقس زتاخس أملاخ سلازيكونا كم قال كايلو نباريخا دليو سلقالاتو إغزابير استمسغن يكون 269 وإغزابير أوياتي أب قدميخا يبصح كم قالكا أأمرو حبني أبتا قداميتي كفال ينازلنا بمهللان بأوياتن زتسنة صلوتن وسانيتاتن وإغزابير أوياتي أب قدميخا يبصح قدم مصلاينا قدم مهللالنا قدم ناب أويات نتاونا أملاح قدم مصلاي كغبرو زغباني مخنياتو صلوت بزي نسحا صلوت بزي عرقي صلوت بزي مسوات أب قدم إغزابير قبول سلازي كون وإغزابير أوياتي أب قدميخا يبصح سلازي نسلن مسلا مهللا نسلا صلوت نسلا لمد زي كونس قدم مصلاينا أب قدم إغزابير زصليو صلوت قدم مصلاي انتاي كغبرالني أب تنبيت إساياس 59 قصري حدا خساب 3 زلو إنه إيد إغزابير نمدحان حصار أيكونتن كيسمعك أذنو أيصانعون إيو جناخه أداوكم بدم أصابعكم ببدر رخيسن كنافركم حسوتي الزاربة لسانكم كأخفاءاتي الناقرالمو نعهاتكمن نأملاحكمن أمونغوهم كوين زفلاليكم أبساغمي كيسمعكم كأ أبكرميهم قصوا يحبالكم زحبالكم حاتياتكم سلازي لبا أملاخ داويد مهللاي أوياتي يابكرميها يبصح سلازي كابزن تاينا نمهار كرم مسلاينا صلوتنا بكرم إغزابير قرب تغينوس كرمين أب صلوت مئتاونا انتاي كنقبر علنا لب أملاخ داويد حدا عب نجر زغمتو كم قال كا أأمرها بني كم بدلنا كم تكبرنا زي قبعنا خنسو أملاخ جن نقالو سلسرح نأنت قالو نأنت سميلو بمقدس أركي مرحن خمس بلو كم قال كا أأمرها بني زقبعنا خين زي كونس كم قال كايل انتايلو إغزابير أبز حلفون جزيري إني نيرنا كلاي بيتروس معرف 3 قصة الشعاتة قويتاس كلاتهم نام نستحق بس حنبر حدا قاخد زي فوت سلازهنا انت هاتكم يعجس اللمبر كم تنقلياتهم زدون جز مسلم نتسفو آيدون جيون إيو سلازي كم قالكا حانت نفس خطف فقادة يكون كان الكائخة 9 شعاتة نقد ملاخت حديكا انت حدا سب كتب ليخا كاب سمايات وريدك أمسك التسائل كذا دحين كامو سلق الكاي عبد قصري معرف 207 من البات دحرحلكم زاتهم أم مزمور داويد 219 كاب قصري 269 كساب قصري 270 تاو بهيل تجوه إغزابير عبز بلار استي إنا نستنتن زلنا سلازا أب قصري 207 مهل لا يابقد ميخايب صح كم قالكا أناقفني توم سبات بدد يلوم ناب صلوتنا مهل لا يخدو نيروم نام مهل لا مسكدو خاء ملسا يرخون انت خوينو إغزابير زي ملسلنا صلينا تمهلو لنا إغزابير سلمنتاي زي ملس إغزابير سلمنتاي زي دونغي
እግዚአብሔር አይሰምዕ እንዲ እንዳበሉ ቶም ሰባት ነቶም መራሕቲ እግዚአብሔር ነቶም መራሕቲ እግዚአብሔር ዝመደቦም አገልገልቶም የሸግርዎም ነይሮም እግዚአብሔር ከዓ መልሲ ይምልስ ነይሩ ኣብ ምዕራፍ 1 ትንቢት ኢሳያስ ካብ ቁጽሪ 15 ክሳብ 18 ዘሎ ከምዚ ይብል ኣእዳውኩም ምስ እትዝርግሑ ኣዒንተይ ካባኹም ክውለን ምህልላው እኳ እንተብዛሕኩም ኣይሰምዕኒ ኣእዳውኩም ደም መሊአን ይምህልለው ኣለዉ ብርግጽ እቲ ምህልላ እቲ ኣውያት ብኽያት ግን ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝበጽሕ ኣይነበረን ምህልላይ ኣብ ቅድሜኻ ይብጻሕ ዝብል ዘሎ ልቢ ኣምላኽ ዳዊት ከዓ ነዚ እንዳስተንተነ ስለዚ እንታይ እዮም ክገብሩ ዘለዎም ቅድሚ ምጽላዮም እንታይ እዮም ክገብሩ ዘለዎም ወይ ቅድሚ ምጽላይና እንታይ ኢና ክንገብር ዘለና ተሓጸቡ ንጽሁ እቲ እከይ ግብርኹም ካብ ቅድሚ ዒንተይ ኣርሕቕዎ ምግባር እከይ ሕደጉ ምግባር ሰናይ ተመሃሩ ቅንዕና ድለዩ ነጥቑዕ ርድእዎ ንዘኽታም ፍትሒ ውፅእሉ ንመበለት ተጣበቁላ እዚ ቅድሚ ምህላሎ ቅድሚ ምህላልና ክንገብሮ ቅድሚ ምጽላይና ክንገብሮ ዘለና እዩ ሽዑ ምጽሞ ንሓድሕድና ንማጎት ይብል እግዚአብሔር ሓጢአትኩም ከም ጅኩ እኳ እንተቕሐ ከም በረድ ክጽዕዱ እዩ ከም ዝዋውዕ እኳ እንተቕሐ ከም ጻዕዳ ጸምሪ ክኸውን እዩ ስለዚ ምግባር ሰናይ ተመሃሩ ቅንዕና ድለዩ ነጥቑዕ ርድእዎ ንዘኽታም ፍትሒ ውፅእሉ ንመባለት ተጣበቁላ ሽዑ ምጽሞ ንሓድሓድና ንማጎት ይብል እግዚአብሔር ስለዚ እዚ ምስ በለ ልቢ ኣምላኽ ዳዊት ከም ቃልካ ኣናግፈኒ ታ ከም ቃልካ ትብል ቃል ከም ቃልካ ንገብሮ ንዛረቦ ንሓስቡ ንሰርሖ ኩሉ ስጉምትና ከም ቃልካ ከም ቃል እግዚአብሔር ዲ ዝሓስቦ ዘለኹ ከም ቃል እግዚአብሔር ዲ ዝዛረቦ ዘለኹ ዘረባ ከም ቃል እግዚአብሔር ዲ ዝስጉሞ ዘለኹ ስጉምቲ ዝነጥፎ ዘለኹ ንጥፈታት ከም ቃል እግዚአብሔር ዲ ኩሉ ግዜ ዝባ ኣምላኽ ዳዊት ከም ቃልካ ኣናግፈኒ ኣይግባእነን እዩ ከም ቃልካ ግን እንታይ ግበር ከም ቃልካ ኣናግፈኒ እቲ ቃል እንታይ እዩ ዝብል ኣብ መዝሙር ዳዊት 68 ቁጽሪ 20 ኣምላኽ ስንዓና ኣምላኽ ምንጋፊ ካብ መት ምውፃእ ድማ ናይ እግዚአብሔር ኣምላኽ ቃልካ ኢሉ ኣምላኽ ምንጋፊ ኢኻ ኣነ ኣምላኽ ምንጋፊ ኢልካ ኢኻ እሞ ከም ቃልካ እንታይ ግበረኒ ኣናግፈኒ ካብቲ ጾር ስጋ ጾር ነፍሲ ካብቲ ሓጢአት ካብቲ ገበን ካብ ኩሉ ነገር እንታይ ግበረኒ ጾር ያቕሊልካ ኣናግፈኒ ቁጽሪ 171 ስርዓታትካ ምሂርካኒ ኢኻ እሞ ከናፍረይ ምስጋናኻ ከፈልፈላ እየን ስርዓታትካ ምሂርካኒ ኢኻ ንዳዊት ብዛዕባ ጉስነት ብዛዕባ ምስተኹላን ምስ ነብርን ምቅላስ እከለ ምሂርዎ ኣይበሃልን ብዛዕባ መንፈሳዊ ህይወት ንዳዊት ከም ዝገይሩ ክስቶ ምሂርዎ ኣይበሃልን ስለዚ ኸ እንታይ ዝብል ዘሎ ስርዓታትካ ምሂርካኒ ኢኻ እሞ ከናፍረይ ምስጋናኻ ከፈልፍላ እየን መምህረይ ስለ ዝኾንካ ስርዓታትካ ስለ ዝመሃርካኒ ከናፍረይ ምስጋናኻ ከፈልፍላ እየን እንታይ እዩ ዝተማሃሮ ካብ ዝኾነ ሰሚዕዎ ዘይበሃል እቲ ዝተማሃሮ ኣፍቅሮ ጸላእትኻ ምፍቃር እዩ እዚ መንፈስ ቅዱስ ዝመሃሮ እዩ ሳኦል 3 ግዜ ፈተነ ቅትለት ከካይደሉ ከሎ ኢደይ ኣብቲ እግዚአብሔር ዝቐብኡ ሕጊ ኣምላኽ ኢታውርድ እድየከ ላዕለ መሲሓ እግዚአብሔር ስለትብል ሳኦል ወይ ብኻልኦት ሰባት ወይ ሓሚሙ ክመውት ኣለዎ እምበር ኣነ ንሳኦል ክቐትሎ ኣይክእልኒ ስለዚ ከዓ እዩ እዚ ኣፍቅሮ ጸላእቲ ካብ እግዚአብሔር ዝተማሃሮ እዩ ነዚ ከዓ እዩ ስርዓታትካ ምሂርካኒ ኢኻ እሞ ከናፍረይ ምስጋናኻ ከፈልፍላ እየን ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 24 ቁጽሪ 7 ዳዊት ነሶም ሰቡ ብዘረብኡ ዓገቶም ኣብ ሳኦል ክትንስኡ ድማ ኣይፈቀደሎምን ሳኦል ከዓ ካብቲ በዓቲ ተንሲኡ መገዲ ኸደ ምሕረት ስለ ዝገበረሉ ክቐትሎ ይኽእል ነይሩ ገባር ጽቡቕ ኮይኑ ኣይኮነን 3 ግዜ ፈተነ ቅትለት ዘካየደሉ ሰብ እዩ ስለዚ ስርዓታትካ ምሂርካኒ ኢኻ ኣብ መዝሙር ዳዊት 144 ቁጽሪ 1-2 እግዚአብሔር እምባይ ንእዳወይ ውግእ ነጻብዐይ ድማ ሰልፊ ዝመሃረ ይባረኽ እዚ ምስተኹላን ምስ ነብርን ብዘይ ሴፍ ብዘይ ኩናት ዝቃለስ ንጎልያድ ነቲ ብውግእ ተመክሮ ዘለዎ
ብዙሓት ሓያላት ኣብ ቅድሚ ራዕራዕ ዝብልሉ ብዘይ ኣፅዋር ብዘይ ውትህድርና እግዚአብሔር ነዚ ዝረድአ ልዕሊ ኩሉ ግን ምሰጋንንቲ ብንስሓን ብጸሎትን ምሰጋንንቲ ተዋጊኡ ክስዕር ዝረድኦ እግዚአብሔር እምባይ ንእዳወይ ውግእ ነፃብዕ ድማ ሰልፊ ዝመሃረ ይባረኽ ጸጋይ ዕርደይ እምባይ መድሓንየይ ዋልታይ እቲ ዝውከሎ ህዝበይ እቲ ዝውከሎ ንህዝበይ ከዓ ዘግዝኣለይ ንስኻ ኢኻ ስለዚ እዚ ስለ ዝገበርካ እንታይ ኢሉ ከናፍረይ ምስጋናኻ ከፈልፍላ እየን ምክንያቱ እንታይ ስኻ እንታይ ጌርካ ኢኻ ስርዓታትካ ምሂርካኒ ኢኻ ኣቦኡ እስየይ እዝን ዳዊት ምሂርዎ ዝብል ኣይተፃሕፈን የሕዋቱ ዓበይትን ኣሕዋትን ተነበሩ እኳ ንዳዊት እዚ ግበር ኢሎም ብዛዕባ ዝኾነ ምሂሮመ ዝብል ኣይተፃሕፈን ስርዓታትካ ምሂርካኒ ኢኻ ነቲ ዘለቦሞ እግዚአብሔር ነቲ ዝመሃሮ እግዚአብሔር ስለዚ ከናፈረይ ከመስገናኻ እየን ስለ ኩሉ ጸብጺቡ ኣብ መዝሙር ዳዊት 116 ካብ 12 ጀሚሩ ክሳብ 14 እንታይ ዝብል ኣብ ክንዲ ሰናይ ዝገበረለይ ኩሉስ ንእግዚአብሔር እንታይ ውሬታ ክመልሰሉ ንእግዚአብሔር ስለቲ ዝገበረለይ መማዝንትስ እንታይ ክመልሰሉ ኢሉ እግዚአብሔር ካብ ሰብ ዘይጽበቅ እንተኾነ እግዚአብሔር ውዕለት እግዚአብሔር ዝምስክር ጉዳይ ግን ኣቐሚጥሎ እንታይ ዝብል ጽዋዓ ምድሓን ክወስድ ስም እግዚአብሔር ኣምላኽ ድማ ክጽውዕ ልበ ኣምላኽ ዳዊት ንድሕነት ኩሉ ግዜ ኣብ ዝገብሮ ኣገልግሎት ንምድሓን ቀዳማይ ገሩ ጽዋዕ ምድሓን ክወስድ ስም እግዚአብሔር ድማ ክጽውዕ ንእግዚአብሔር ኣብ ቅድሚ ኩሉ ህዝቡ መብጽዓይ ክፍጽም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኩሉ ውዕለት እግዚአብሔር ከዓ ንጉስ ነገስታት ምስኮነውን ከይተረፈኒ ህዝቡ ኣኪቡ እግዚአብሔር ዝገበረሉ ውዕለት እግዚአብሔር ዝገበረሉ ምድሓን ነቲ ዝገበረሉ ምድሓን ቤት ካህን ዝነበሮ ባህጊ ከዓ ይገልጽ እዩ ቁጽሪ 172 ኩሉ ትእዛዛትካ ጽድቂ እሞ ልሳነይ ንቓልካ ክትነገር እያ ኣብ ብሉይ ኪዳን ግበር ኣይትግበር ዝብሉ ልዕሊ 600 ዝኾኑ ትእዛዛት ኣለዉ እዚኣቶም ከዓ ኣብ 10 ተጸሚቖም 10 ትእዛዛት ይበሃሉ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከዓ ነቶም 10 ትእዛዛት ኣብ ክልተ ተጸሚቕዎም እሳቶም ከዓ ፍቕሪ እግዚአብሔርን ፍቕሪ ሰባትን ኣብ ማቴዎስ 22 37 39 ንእግዚአብሔር ኣምላኽካ ብሙሉእ ልብኻ ብኩሉ ነፍስኻን ብኩሉ ሓሳብካ ናፍቅሮ እዚኣ ተዓባይን ቀዳመይትን ትእዛዝ እያ እታ ትመስላ ካልኣይታ ድማ ንብጻይካ ከም ነፍስኻ ኣፍቅሮ ኣብዘን ክልተ ትእዛዛት እዚአን ብዘሎ ሕግን ኦሪትን ነቢያትን ተሰቂሉ ኣሎ ኩሉ ትእዛዛትካ ጽድቂ እግዚአብሔር እቲ ኣይትግበርዎ ኢሉ ዝኣዘዘና ንዓና ከይጎዳእና እቲ ግበርዎ ዝበለና ከዓ ንዓና ንበረኸት ክኾነና እምበር ትእዛዛት እግዚአብሔር ንማንም ሰብ ኣይጎድእን ትእዛዛት እግዚአብሔር ነቲ ኣብ ትእዛዛት እግዚአብሔር ዘሎ ኣብኡ ክጸንዕ ይሕግዞ ትእዛዛት እግዚአብሔር ናቲ ካብ እግዚአብሔር ወፂኡ ዘሎ ብቃል እግዚአብሔር ተነሲሑ ንክድሕን ይሕግዞ ኩሉ ትእዛዛትካ እንታይ ኩሉ ትእዛዛትካ ጽድቂ እዩ ኣምላኽ ጻድቕ ስለ ዝኾነ ኩሉ እግዚአብሔር ዝእዝዞ ከዓ ጽድቂ እዩ ነዚ ባህሪ እዚ ከዓ ክፈልጦ ዝደሊ ነይሩቲ ባህሪ ኣምላኽ ምፍላጥን ኩነታትካ ምዝካርን ዝብል ኩሉ ትእዛዛትካ ጽድቂ እሞ ልሳነይ ንቓልካ ክትነግር እያ ነቲ ትእዛዛትካ ቃል ምዃኑ ሓቂ ምዃኑ እዩ ምክንያቱ ቃልካ ንእግረይ መብራህቲ ንመገደይ ከዓ ብርሃን ኣብ 71 ቁጽሪ 18 ልበ ኣምላኽ ዳዊት ኣብዚ ጥቕሲ እንታይ ኢሉ ዘሎ ልሳነይ ንቓልካ ክትነግር እያ ይኣኽለኒ ንክሳብ ሕጂ ነጊረ ክሳብ ሕጂ ኣገልጊለ ዝብል ኣብ ኣእምሮ ሰባት ይመጽእ ዳዊት ግን እቲ ባህጉ ንቓል እግዚአብሔር መንጋርሲ ጥራይ ኣብቲ ዘለዎ ግዜ ጥራይ ኣብቲ ሽዑ ግዜ ዘይኮነስ እንታይ ዓይነት ባህጊ ነይርዎ ኣብ መዝሙር ዳዊት 71 ቁጽሪ 18 ነዚ ወለዶ ዝቐልጽምካ ነቲ ዝመጽውን ስልጣንካ ክሳዕ ዘበስሮምሲ ወኣምላኽ ብእርግናይ ምሸየብኩ እኳ ኣይትሕደገና ሓንቲ ነገር እያ ንቕናይ ዝደልየ ዘሎ ንስልጣን ንሃብትን ንክብሪ ንዕረፍቲ ዘይኮነስ
نزولو دز قلصمكاي اتا اباي زغبركاي رديت مستخلان مسدبن كقالس كلخو مسغوليات كقالس كلخو مس ابيس يلومن كالوتن كقالس كلخو مسغاننتن مس منافستن مسغان كقالس كلخو نتز غبركالي نزولو دز قلصمكا نتز مصون سلطانكا خصع زبسرومسي واملاخ بارغناي مشيكوكا اي تهدغن سلازي خايو قالكا لساني نقالكا كتنكريا نمدحانكا كتبسريا 173 تأزازاتك حري ايمو ايدكا رديئته يخون تأزازاتك صدقيو إلو سلازي نبرا نزي صدق زغونة تأزازاتك حري ايمو ايدكا رديئته يخون مخنياتو تنقبرو نگر نايتن صبية نگر وساني تأزازاتك حري تأزاز እግዚአብሔር كي حرنا تأزاز እግዚአብሔር كي نبرنا رديئتك بانات تخون تبلنا كخونا يكيل سلازي خاي تأزازاتك حري ايمو ايدكا رديئته يخون እግዚአብሔር كنحري እግዚአብሔር كنمرز ناس امرچا هيبناي نزي ناس امرچا تقطقيمي يخا لب املاخ داويد نتأزاز እግዚአብሔር حري تأزازاتك حري ايمو ايدكا رديئته تخون اب زداغم معراف 30 قصري 19 عسران هيوتن موتن برختن مرغمن اب قدميخا امبيرلكا خمزلخو اباخا نمسكر لوم سماين مدرن صوي علخو بارسن السخان زرخان بهيوت من انت تنبر هيوت حري سلازي خالب املاخ داويد تأزازاتك حري علخو نس هيوت كان منح ادميخان يمو ابتا እግዚአብሔር ነቦታት ካና አብርሃምን ይስሐቅን ዘሃቦም ዝመሐለሎም ክህቦም ዝመሐለሎም ምድር ክትነብርሲ ንእግዚአብሔር አምላኽካ አፍቅሮ ቃሉ ድማ ሰማዕ ናኡ ድማ ለገቢ በህይወት ምእንቲ ክትነብር ህይወት ሕረ ጽቡቅ ሕርየት ስለዚህ ኻ ትእዛዛትካ ሓሪ አሎ በትእዛዛትካ ክመላለስ ትእዛዛትካ ከይፍርስ አንጻር ትእዛዛትካ ከይከይድ ትእዛዛትካ ሓሪ አሎ ምክንያቱ كيتواردكو تغاغخو حجيغنا قالكا حللهو تأزازاتكا حاري الله مخنياتو تأزاز እግዚአብሔር اي تقتل اي تزمو اب سيد سب اي تخيد اب قلصمكا اب سراويتكا اي توكل زبلو عبيتي بدلات حليفي داويد نزي سلاز تردو مرد حاتيات انصار قال እግዚአብሔር مخات سلاز تردو ايها تأزازاتكا حاري الله سلازي بهيوت من انت ختنبرو هيوت حريلو تحريتك نعنا تواهيبنا قصري 174 ويتاي مدحان كان نافق الله حق خاون دستاي كل غزي نزا مدحان معناتو كل اغلغلورنا ابدحنت ندحت زيبسيو كل خنتي ويتاخا سب كل عالم ربيح نفس انت تفاس انتي تقمو سب كبجا نفسو انتي زي مهابه ويتاي مدحان كان نافق الله حق خاون دستاي نافقوتنا بእግዚአብሔር كغلጽ كله اب مزمور داويد 40 كلتن قصري حدن كلتن اراب ناب عين مايات كم تنافق كمو خ انبسي نابخا واملاخ نابخا تنافق الله كم اراب ناب عين مايات ارابا مدر بدات تنبر سلازي حساب كندي ماي كم زشغرا نماي كتركب حساب كندي كم تقعز النصاصيرو اراب ناب عين مايات كم تنافق كم خ انبسي نابخا تنافق الله نفسي نأملاخ نتهياو أملاخ تسمى الله ما أسكون كمسيو أبكن مجاز أملاخ سيك قومي نفسي نتهياو أملاخ تسمى الله ويتايا مدحان كان نافق الله حق خاون دستاي مدحان كان نافق كلها دس حقها حقوسي حقها منج حقوسي سلازخا أي بحدث كدان بقويتا تحقوسي كل جزية بقويتا تحقوسي سلازي حقوس እግዚአብሔር انتايو نداويت زمص قالو نيرو اميتن 19 77 كن محجري نيرنا حقها دستا ايمو بهيوت كنبرسي محرت كايوردن حقها انتايو حقها دستاي ترديو كمزم غبركو نيرمو እግዚአብሔር ካ اذا انصار እግዚአብሔር ካ اصعني እግዚአብሔር ሽግር ከምጻለዩ ኃጢያት ኮነኒ ዘይ ኮነስ
حجها دستاي حجها دستاي مو بهوت كنبرسي محرت كاي وردن أو كتر تسعان كلتن حجها دستاي إن زي نبر زاجت بمكراي كم تزود قوة حتى كم تزود الناس أبابا كم تسألون ولدين ما فنكلك منجست غيرهم زبارورني حجها دستاي إن زي نخون نيرو زاجت بمكراي متأفأخو نيري سلقالاتو زابير زتمسكن يكون 175 نفسي هي وقبرة نسخة أخذ مسكنك يا فردتات كون يردأني نفسي هي وقبرة بزعبا موت سجاع يكون نزارب زلوا بزعباتي كاب أملاخ مفلاي كاب سنة مقبار مفلاي زمس أو صعبين زمس أو موتي مخنياتو أب ماتيوس شو منت عسران كلتن تايلو موتان كقبر وميمين سلازخ عيل بأملاخ داويد ننفسي هياو قبراي سب انت قبراي كندي سمالو ونسبي لو مابوتاتنا بتمزقب هايمانوت سب كلت السمالو ناي بحر سمو سب يبحال ناي قبرو سمو جن سيطان وي ملأخ يبحال انتاي تقبراي ملأخ زبحال تسعمن تسألي تتفقارن تقربن تتنسحن تسجده ملأخ يبحال إذا كله إنت زي قبرها سيطان يبحال لنفسي هياو قبراي كاب سنة مقبارا وموت كاب منفسا وموت كاب أملاخ مفلاي أب حاتيات كاب مدى حاتيات محبار موت سلازوهنا لنفسي هياو قبرا كاب حاتيات ناس قبرا كاب حاتيات توسيا هياو نساقة مسجنك يا فرداتها كون يردان هياو مسجبر كان أنت يكجبري كمسجني وعلتك عيكرسعني نسخاون تايجبر فردتاتك يردأني إذا خجبر فردتاتك فتحها يردأني أبقى داماي تمتي واسم عراف حموش قصر شدشة إتحنك قتجنا به وتخلص موت يايل حنكاغة مالت كمتي كل جزية زجاي زبلع زستي زخدهم زبولجن زعبا نفسي زي صوم زي صلي قال أملاخ زي استنتن سناي نجر زي جبر زبله كله إتحنك تغنى به وتخلص زم سلزي لنفسي هي وقبرة كاب سنة مقبارة وموت كاب نفسها وموت كاب حتيات لنفسي هي وقبرة نسخ أخذ مسجنا كايل فردتات كون يردأني نايمور داتا تغسي 270 شلشن كم تفئت بقيع تبارركو كم تفئت بقيع تبارركو تأزازك أيرسعهن مو نباريا خاد ليوي كم تفئت بقيع تبارركو كاب أملاخ كفلي النازخ حتياتي كاب حتيات كاب أملاخ بحتيات تتفلالينها اتحتيات اتني حتيات مندق كيف رسه مس أملاخ بفصم كنرخب أي نفعل سلازي كم تفعت بقيع انتاي قبركو تبارركو مالت كاب أملاخ أزير حاوكو مالت إذا خاطب بحاتيات زود قلو أبندا أوريون سيت أوريون زفصم قبنات النازكرة كم تفعت بقيع تبارركو تأزازات كاقنا يرسعهن كلهم كاب بنا أدم أدينا هوان جميرهم حاتيات قبر كله كاب أملاخ يوم زهادن مستم حاتيات غيركم زبلوم مرحة أملاخ يوم زبأسو كاب أملاخ كهادم كلها خالق يجاي في السمين كم تفئت بقيع تبارركو تأزازات كاقنا يرسعهم تني أملاخ سب مسيو نسخة بدلني أخا الزبز عدز فتح زوج دل نسخة أخا مسبلا أما مبعسي مس أملاخ نجير كان ودكتي نجير كان متعرق يكأن جرن سليك أسأل لي اللي مس أملاخ كأتعرق أني شعوز اللي ثني أملاخ سب أي تموتني ها أملاخ عتياتك حديق الكايب مقطعات سجاس اللي تعرفين كم حسن كازوس أولاد مفنك لما نجستخ قبل الكايب هو جو خيط بله أملاخ جن مهير الكايب كم تبقى تبارركو تزازات كاير الساعة خنمو نباريها دليل بعليك من لسلا زي كيل نباريها أنتي جورو كم تبقى تبارر أبتنين الساعة مزمور 50 حدن كسر بعثه بزربها صادق بفردخا نصح كين كاخر كبسي أنا نعهات راي بدلكو أبكر ميخاون إكاي جبركو كما يلي البداويت كندي سبات بديل لمدي
نسيت أوريو دفيرون نأوريو أعطيلون كال جبنات سلمنتا أين عخات رايز بلي هنياتو أتي جبن كفسهم كله مجمري حق إجزابير سبك قتل كله نتا أي تقتل زبل حق إجزابير نوعي أفريش أبزموت خير كله نتا أي تزمو نابسيت سباي أي تخير زبل تأزاز إجزابير سلزي غا نعخات راي بدلكو أكد ميخاون كم تفئت بقع تبارو سلزي تزازاتك أي رسعهني نباي تملسون تتملسكم كملسكمي بحق تتنسيحكم كحاسبكم يقرا قبلكم يزبل تزازاتك أي رسعكوني نخنسحنا بإجزابير نخملس كالا أي جزية مس أملاخن مستوم أملاخ نخنسح زلا أخلون كيب باسم أنتي تزازاتك أي رسعكون حنت قال جنيلو نباريها دليو بعلها دليها عند زي رخيب كاني نباريها دليو قدم نباريها دليو مبالو تزازاتك أي رسعكون كله حتيات مسجبرة كاب زابير كهدم ويكابتهم تملس زبلو كهدم زي فتنة لزنبرة مخنيات أمزمور داويد 230 شعتن قصري شوعتن شومنتن كم منفس كان أبي خير كاب جز كان أبي كهدم نسمعين تيجي يبكون السخاء أولها من سفيا بسي ألتم أنصفكو نهون السخاء أولها خم منفس كان نبي كهدم سلزين تايجبر نباريها دليو أزيك أدمنتني حدث كدان بحر نايت حياوي باسا كي تفلت أقوله بمستير كي بس أقوله بمستير استقل صلي أمز أب وانجيل لوكاس معرف أسرت وحمشة وزري 4 أجزابير نسب نزتف أسب كم يجرو 5 دليو بتحياوي باسا مستيلو خنجر كله كاباخاتكون كمية أباقي عزلوا أمه كاباتاتن حنت أنت تفاعتوس نتنتيس عند الشعتنا برخا زي حد كسع زرخباون نتاز تفقت كدل زي كيد انت واي سبي سلازم مسحات آتنياتات يبلع ابن حاتياتنياتات يخيد إلهم مسحاميو بزعب حاتيات ممسو نحات عن كدهن كم زمز سلازي يوخا كم تفقت بقع تبارركو تأزهاتات كاقن ايرسعهن سلازي نباريها دليو ازم برارزي ناي كلها مخانو خجلس كلها ورا قدس بيتروس اب قداماي ملوقت معراف كلتا قصر 24 25 نحاتيات مويتناس نصدق ما انت خدنبر نسو بعلو نحاتياتنا ابسقو اب عنጨይ تصورو بقسل يخم زحاوخم كمترابرار اباقي نركم يخممو حجي جنا نابت غاساهمن حلاو نفساتكمن تمليسكم هلكم سلقالات እግዚአብሔር ተመስገነ ይሁን ከም ጥፍእት በግዕ ተባረርኩ ትእዛዛት ካገና አይረሳሁን ስለዚህ ንባሪያኻ ታይግበሮ ንባሪያኻ ደለይ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አብዛ እግዚአብሔር ዝፈቀደልና ቅድስት ጽብሃትን ብሩሃት ሰዓታትን ኣብ መዝሙር ዳዊቶም ድሕሪልኩም ዝኣተኹም ኣብ መዝሙር ዳዊት 119 ካብ ቁጽሪ 169 ክሳብ 76 ኢና ክነስተንትን ጸኒሕና እዛ ኣስተንትኖ እዚ ከዓ ኣብ 4 ከፊልና ርኢናዮ ምክንያቱ ንምንታይ ኢና ነስተንትኖ ዘለና ከመይልና ኢና ክነስተንትን ዘለና እተን ዝረኣናየን ነጥብታት ምህልላን ኣውያትን ብምህልላን ኣውያትን ዝተሰነየ ጸሎትን ውሳኔታትን ቅድሚ ምምህላልና ቅድሚ ብምህልላን በአውያትን ናብ አምላኽ ምቅራብና ከመይ ዓይነት ጸሎት ክህልወና ኣለዎ እንታይ ዓይነት ውሳኔታት ክንውስና ኣለና ተቀዳመይቲ ነጥቢ እታ ካልኣይቲ ዝተገብረሉ ዕለት እግዚአብሔርን ምስጋኑን እግዚአብሔር ዝገበረልናና ዘከርና ብዙሕ ግዜ በጎዶሎና ኢና ንጅምር ነቲ እግዚአብሔር ዝገበረልና በረኸት ነቲ እግዚአብሔር ዝገበረልና ምድሓን ነቲ እግዚአብሔር ዝገበረልና ሰናይ ነገር እናዘከርና ንዑ ኣመስጊና ጎዶሎና ኣኽመልኣልና እምበር በጎዶሎና ክንጅምር ከም ዘይብልና ዝተገብረሉ ዕለት እግዚአብሔር ልበ ኣምላኽ ኣስተንቲኑ እታ ሳልሰይቲ ዝረኣናያ ባህሪ እግዚአብሔርን ምስክራትን እቲ ነምልኾ ኣምላኽ መን ትብ ቅድሚኡ ጠጠው ኢልና ዘለና መን ባህሪ ኣምላኽ ምፍላጥ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ስለዚ ከዓ እግዚአብሔር ህዝበይ ሰኣን ፍልጠት ይጠፋሉ ንእግዚአብሔር ንፍለጦ ክንፈልጦ ከዓ ንሰዓቦ ከይሰዓብካዮ ክፍለጥ ስለዘይከኣል ባህሪ እግዚአብሔር ንስኻ ጻድቕ ኢኻ እናበለ ንስኻ ጻድቕ ኢኻ እናበለ ባህሪ እግዚአብሔርን ምስክርነቱን
يجلس تناي موداتا حاتياتون هلو كونتاتون كنرسعو زيبلنا بأي وديو حاتياتون هلو كونتاتون بهجتاتون صلوتن مهللو تناي موداتا كم زتبارر باقي له كم زتبارر باقي كبخات أفأخوي كبخات تبارركوي سلازن تعيزبل كم تفئت بقيع تبارركو تأزازات كاير الساعة خنمو نباريها دليو نهتي كاب أملاخ زفالينا زا حسبنا يو حساب كاب أملاخ كفالينا زخئل زتزهربنا يو زربا كاب أملاخ كفالينا زخئل زسوقومنا يو سقومتي أبقى مكزابير كان أقربو قدمي مسأل لايناي بدحري ناتي حاتيات ناتي بدل كم فقاد إكزابير كاب فقاد كاب حق إكزابير كان هادم حاتيات سلاز فسمنا كاب إكزابير كان رح زي كونس ناب إكزابير كان ملس كم تتفو ودي أبيت أبوي انجراز بليعم سأقبهم بارو تالو مسأل ولدنا تيات في أيون دي حدا خباري قبرني لو سنهاب أبوي كملسيلو نابلو تأزازات كأيرس ساعون سلازا أمور داتا نباريا خاد ليو إكزابير أبزو دقنايو وديقو زلعل إكزابير أبزاعتنايو آتيو زلعل إكزابير أبزلنايو هونتات أبسلكي هونا بحاتيات أبسلماتي هونا برهان أبسلبوق هونا بكفو إكزابير أبزلنايو چكا وديقو زتنس أملاخ مخانو كم تفئت بقيع تبارركو تأزازات كأيرس ساعون نباريا خاد ليو حزب إكزابير سلقالاتو إكزابير استمسجنا يهون نمتنقاق زاكل أبتانا يمود أتاتقسي كم تفئت بقيع تبارركو كل جزية حاتياتنا خنذكر حاتياتنا ناب أملاح كنقرب كم زلنا وتخال عيتي تزازات كايرس ساعون بزعبا مدفعن بزعبا حاتياتن انتايلو نابايتا ملسوخ ملسكم يعني تزازات كايرس ساعون بدلنا كل جزية مسن الساحة أملاح بحق أنيان الساحة مسن نمسو محاري مخانين سلازي كمتي زوادقة نبرة زوادقة سانتيم بعلو ناب جبخ ملس زيكيل نحناون بزي رديئة إكزابير اند زي دليلنا أبت زوادقنايو دليل رخيبو اند زي العلونا كم تانتا استفأت بقي حنجيرو ناب حواتا زملسا نباريا خاد ليو بخمزة عينات منفس بخمزة عينات صولوت بخمزة عينات رديئة بخمزة عينات هاقلقلوت ناب أملاح كنقربمو نهوتنان نسدرانان نهزبنان نبيت خريستيانان نهاجرنان نعلمن نبرخت نكون فقط إكزابير يمو إزخ نجبر كام حدث إكزابير أملاخنا صلوات كلهم قدسانن مس كلها يكون نقال إكزابير بهداتن بأنك أدوان سلسة سمعكمو أتقبروا صلوات كله إكزابير اسمعهم سأجا بيتانان مدحنا نيس كريستوسن فقرأ أملاخن حبرت من تسكبسن أبصرها سيون أبلع القدسان أبوتاتنا هواريات كم زوردة حجونا بلعلينا بلعلو كلهم عزفن دربن كوينيرت سلقالاتو إكزابير استمسجنا يهون